شكرا لك يا خالد. أمة الله من السعودية تقول بالنسبة لصلاة الظهر والعصر، يعني متى ينتهي وقتها تحديدا بالساعة؟ صلاة الظهر تنتهي بدخول وقت العصر. جميل. أبدا، إذا دخل وقت العصر انتهى وقت الظهر. نعم. ووقت العصر يدخل إذا صار ظل كل شيء مثل، افرض هذا القلم. نعم. لو وضعته الآن والشمس طالعة. نعم. فإذا صار ظله طوله فقد نعم. انتهى وقت الظهر ودخل وقت العصر. هي إذا وقفت وصار ظلها طولها. نعم. فإنه علامة على انتهاء وقت الظهر ودخول وقت العصر. نعم. هي تقول كم يعني بالساعة؟ طبعا الساعة يختلف. صحيح. اختلاف التقويم حاليا الآن واضح. نعم. هذا الذي أريد. يعني هذا يختلف، لا يمكن نعطيها ساعة محددة لأنه يختلف. نعم. يعني شبه يومي. جميل. صحيح. ينقص دقيقة أو نصف دقيقة أو يزيد دقيقة أو نصف دقيقة. فالسبيل لهذا هو أحد أمرين، إما أن يكون عندها تقويم. نعم. التقاويم المعروفة، تقويم القرى أو غيره، أو يكون عندها الساعة، ساعة العصر أو ساعة نعم. الفجر أو غيرها من الساعات الإلكترونية التي فيها مواقيت الصلاة. حتى مواقع الإنترنت. حتى طبعا، لكن مواقع الإنترنت صعب نعم. تكون تفتح الإنترنت كل مرة، لكن الساعة سهلة أو التقويم. نعم. جميل.